بچکند واب، اے کتاب واجہ سعید رئیسی ءِ 5 سال ءِ رجانک انت کہ وانینوکا چہ مولا لوتر و جاپر ءِ بچکندی نبشتانکاں تاں چرچیل و گاندھی ءِ زندمانی سرگوستی روچاں سر کننت۔ اے وڑ وڑیں کسانیں نبشتانک انت کہ سعید رئیسی ءَ چہ پارسی، اردو و انگریزی زباناں پہ بلوچی ءَ ترینتگ انت۔ اے رجانکی کتاب گوں سعید ءِ اولی آزمانک درآمد ءِ مہرا بنگیج بیت کہ یک بلوچے ءِ سرگوست انت ماں رودراتکی بلوچستان ءَ۔ سعید رئیسی 15 آگوست 1980 ءَ ماں ہیچان بلوچستان ءَ ودی بوتگ۔ آئی ءَ وتی بنگیجی وانگ کراچی، ہیچان و گہا برجم کتگ و وتی انگریزی زبان ءِ ڈگری چہ دزاپ ءِ مزن شہدربرجاہ ءَ آسر کتگ۔ رند چہ وتی وانگی روچاں سعید ءَ وتی وانینوکی روچ بندات کتنت کہ ماں بلوچستان ءِ وڑ وڑیں ہلک و دمگانی وانگجاہاں انگریزی زبان ءِ پیشدارگ ءِ کار بنگیج کت۔ آئی ءَ وتی انگریزی استادی کار ءِ کشا وتی بلوچی رجانکاری ءِ جہد ہم بندات کت و وتی 5 سال پہ بلوچی زبان ءِ کشک ءِ سرا ندر کت۔ سعید ءِ جہد باز ات و بازیں نبشتانک و کتاب آئی ءِ دلا ات کہ آیانا آیوکیں روچ و سالاں پہ بلوچی ءَ رجانک بکنت۔ بلے 27 جولای 2020 ءَ سعید ءَ بلوچی بچکند چہ وتی وابا یلہ دات۔ اے کتاب ندر انت پہ بلوچستان ءِ نوکیں پدریچ ءَ۔ امیت انت کہ گیشتر نودربر وتی کلم ءَ پہ بلوچی زبان ءِ واستا چست بکن۔ اے کتاب گوں چیری لنکا ایر گیجگ بیت۔